اے چوک ءِ سرا برے کوئٹہ پریس کلب، برے کراچی پریس کلب، ما انصاف لوٹاں۔ ما دم برتا انچو اے پریس کلبانی دیما، انچو اے چوکانی سرا نندگا۔ یک سالے ءِ سرجم بوگ ءَ پد ہم شہید شاہینہ شاہین ءِ کشندہ ءِ دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ جسٹس فار شاہینہ شاہین کمیٹی ءِ بندوبوج ءَ تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا ہداروکی شد ہڑتالی بنجلے جنگ بوت۔ جسٹس فار شاہینہ شاہین کمیٹی ءِ باسک ءُ شاہینہ شاہین ءِ مات ءُ گوار ہم ساڑی اتنت۔ شد ہڑتالی بنجل ءَ شاہینہ شاہین ءِ کتاب، جند ءِ عکس ءُ پینٹ کتگیں ہارٹ ایر اتاں۔ اے ساہت ءَ سیاسی، چاگردی، لبزانکی شخصیت ءُ راہشوناں تر ءُ تاب کت ءُ لوٹانی پلہ مرزی کت۔ جسٹس فار شاہینہ شاہین کمیٹی ءِ ڈپٹی کنوینر معصومہ شاہین، زارا شاہین ءُ پروفیسر غنی پرواز ءَ گوشت۔ اول ہمیش کہ ما شہید شاہینہ شاہین ءِ کوش ءُ آئی ءِ ملزم اولی روچ ءَ ہم ایر جتگ انت ءُ رندا ہم ایر جتگ انت، مرچی ہم آہاں ترندی ءَ گوں ایر جن انت۔ یک وجہ ہمیش کہ پولیس نااہل انت۔ دومی ہمیش کہ مارا شک انت کہ پشتا دگہ طاقت گون انت گوں، ایشی قتل ءِ پشتا دگہ انچیں طاقت، انچیں مردم گون انت کہ پولیس چراہاں خوفزدہ انت۔ بلے آ وقتی ڈی پی او ہم دگرے ءَ ءُ ایس ایچ او ہم دگرے ءَ۔ من گلے ڈی سی ءُ کمشنر ہم دگر اتاں۔ نوں گوں انوگیں ڈی پی او، انوگیں ایس ایچ او، انوگیں ڈی سی ءُ انوگیں کمشنر ءَ مئے دزبندی انت کہ نوں آ وڑا نااہلی وتی پیش مداراں ءُ زوتاں زوت اشاں دزگیر بکناں، خاص طور ءَ ہمے اصل ملزم۔ جہاں تک منی خیال ہے کہ یک سال یا تک ڈیلی ما پولیس ءِ کرا روگا ہیں، انتظامیہ ءِ کرا روگا ہیں اور انتظامیہ انچو لاچاری، ما نزاناں چیا کہ گوشی مئے دستا گرگ نہ بیتے۔ آ انچو مزن ہے کہ پولیس گت نہ کا۔ آ یک قاتلے، یک مجرمے، یک فردے۔ پولیس انچو لاچار ءُ بے بسے، یک قاتلے گرفتار کت نہ کن۔ آخر کجا شت مئے رب؟ زمین نہ پلت یا آسمان نہ وارت؟ آ یک مردمے کہ این آئی سی بند بہ بی، آئی ءِ پاسپورٹ ہم بند کنگ بوتا، بلے انگت نہ آ یک ملکے، ہمے پاکستان ءِ توکا، ہمے ملک ءِ توکا پولیس انچو لاچارے کہ آئی گت نہ کن ءُ سزا دیگ دات نہ کن ءُ آئی جست کت ہم نہ کنتے۔ اگاں پولیس ہچ کت نہ کن، گڑا صاف صاف مارا بگوشیت، ما وتی واسطہ دگہ راہ ءُ درے شوہاز کنیں۔ انتظامیہ مارا صاف بگوشیت کہ ما مہراب گچکی ءَ گوں مئے دست نہ رو، ما گت نہ کنیں آئی ءَ ءُ نہ کہ ما آئی ءَ سزا دات کنیں۔ گڑا دنیا ءِ توکا انسانانی حقوق ءِ خاطرا دگہ ہم بازیں ادبی تنظیم چیز ہستاں، گڑا ما آیاں گوں گپ کنیں، ما دگہ درے وتی واسطہ شوہاز کنیں کہ ما وتی انصاف ءَ لوٹیں۔ سالے بیتی ما انگت کہ مئے جند، منی جند تربت ءِ اے چوک ءِ سرا کدی بھی نیتکا نہ اوشتاتا، بلے سالے بیتی ما اے چوک ءِ سرا نشتگوں، ما انچو بزگاں، ما انچو درپدراں۔ ما چاریں گوار مئے دست دگہ چی بوت کن؟ مئے دست ہرچی بوگا ما کنگا ہاں۔ ما برے اے چوک ءِ سرا، برے کوئٹہ پریس کلب، برے کراچی پریس کلب، ما انصاف لوٹاں۔ ما دم برتا انچو اے پریس کلبانی دیما، انچو اے چوکانی سرا نندگا۔ ما بھی وش، ما وتی لوگا عزت ءِ سرا بننداں۔ مارا وش نہ بی ادا چوکانی سرا نندگ۔ مئے گوار شاہینہ شاہین تھنا یک گواری نہ بوتا مئے واسطہ، مئے برات بوتا۔ منی ماتا آ انچو رودینت مزن کو کہ باندا روچ آ ہما حد ءَ کہتی رسیتیں کہ آ مارا سنبھالی۔ بلے مرچی آ کجے؟ ما پولیس تھانہ رواں، ما پولیس ءِ گوما گپ جناں، ما جنینی جاگہ، ما نزاناں ما چے بکناں، ما کجا برواں، مارا بگوشاں۔ مارا سالی بی ما ادا برے کپتگاں، کیمپ ءَ جناں، برے اودا رواں، مردم مارا چاراں، مئے مذاق اڑائیناں، ما زاناں مارا بھی وش بی وتی لوگ ءِ توکا عزت ءِ سر بننداں، بلے ما چی واسطہ ادا کپتگاں، ما مجبوراں۔ گوشگ بوت کہ جسٹس فار شاہینہ شاہین کمیٹی ءِ نیمگ ءَ 5 ستمبر ءَ یکشمبے ءِ روچ ءَ 12 بج ءَ روانکے کشگ بیت ءُ زہرشانی درشان کنگ بیت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، تربت۔